الأنبياء چالی جوڑ وشے گڈے برابر منچ بعد میں مدتی اپ چ بھت ما یک ویڈیو کی جوڑ سنگتان کو ما درت نو دے گیر میں پکنک دا فرمائش ہوندا کہ اپ ویڈیو کی بنائے نے اے من اے وجہ دل جان جن بھرے حالاں بھرے مرسی چاروں تو زہر بھی تو بلا مرسی کی جگہ بارے تو چیم شکر ہوگا میں یہ جگہ اے وہ زبردست ہے اے جنت دے باہر ہے جنت دے باہر ہے ہوا پانی پنسے شپے جگہ کے میں رہوں بالکل عمارت عمان بارڈر سر یعنی میں صرف سد میٹر یعنی سد میٹر گھماں ہمارا بارڈر کی بارڈر بارڈر ہمارا بارڈر ہمیں سنگت ہے بالکل جاگا ہے نزدیک رستے کے چادر گن ابھی تو سما منا کلام تک نہ دیے یہ مردہ بھی سوگات میں لیتا یہ میں وجہ لالا فقیر کسی سوگات مارا رستے گا ماں تھی دل جولا کیوں میں نہ تارا بالکل یہ بوجھا بھائی بزابر ماشاء اللہ بول رہا تو دستا نہ بول رہے میں نام آپ دکان چوری گنتے ابھی اسی مال متا کٹے کے بول رہا ہے نا یہ میں سنگت ہے ادھر بھائی ادھر بول تم جلکی ویڈیو بتا رہا ادھر سارے کلات کی پارٹی ہو زور کر رہی ہے
كراتي دي تشوت تشيكن انا مش جوا انا ابو بكر ما بدي زعمون ايوه بقول مولاك دعوي كار انا فضلت سيدا بدر انا انا مولا يا كيك चलो ठीक है कि मर्दो ये कार है माको पर तुम दुश्मन ही कार है यार जान देना भाई बात जाके पाता Three.